من کسانی ءَ مہڑ چھڑتا، میں دل ءَ گشتر میں شب زاما۔ بمب سو آفاں نکڑا کھلتا، پوتل ظالم نہ گوز کھلا۔ پہلوان فرمائشیں علی خان ڈومکی، علی نواز ڈومکی ءِ فرمائشیں، برکت ڈومکی ءِ فرمائشیں، ٹریکٹر ڈرائیور۔ اے کیسٹ سلیکشن کھوا شوکت ٹالانی ءَ۔ اے کلام پسند کھوا نصر اللہ تیرکھانی ءَ، اسٹوڈیو پجیا نشتی ہیں، مینگلا ٹالانی ءَ پسند کھوا۔ صاحب جانی ءِ خاص فرمائشیں، فنکار لیاقت ڈومکی ءِ دوست ہیں۔ سبی صدر کا فرمائش زیمو ٹالانی، شاعر شوکت ٹالانی طرفا، مئے طرفا فرمائش گوڑیا استاد علم خان ٹالانی۔ بھاگا فرمائشیں بے پرواہ جانی، شیخ ٹالانی ءِ دوست انت۔ عیسیٰ ٹالانی ءِ فرمائش اور کھندوک جانی ءِ، جوانسار ٹالانی ءِ فرمائش مئے طرفا۔ صلاح اللہ دیرکھانی ءِ فرمائش، خان دیرکھانی ءِ فرمائش۔ بیلوار فرمائشیں لال محمد ڈومکی، چھوٹا بگدار ءِ خاص فرمائشیں۔